متوغم لقاك ذي ذي قسن قلاني موق ذي قبو ايه من ريوث وجميل الشيخ عمور عبد النور زرد ماني انا زور البارومتر عندك شو تسد الغاشية والببليك الخطر نكوني غاسمين شنات وغاشيينيا ونخمارا ديو دواساني ذا الببليكيني اتتفاركيني ونكور نشنا اللي نخمم النتيد يعجب الغاشية ايبي تشوغاش قاعد بالك ذي العمارة الببليكية اللي تبقينين باللي نسلم إذا لسنا مازال يسعى السنة ذي ملل نرزف إن شاء الله 50 سجاسن قمضن وروشي الغنايس في لساون إمزيان Et moi je suis très content parce que j'ai regardé le public. C'est impressionnant. Il y avait des jeunes qui chantaient. Ils connaissaient les chansons par cœur, des plus vieux, des plus jeunes. Donc c'est des chansons qui ne sont pas pas du tout. Parce qu'elles sont toujours d'actualité, que l'ambiance était bonne. Et puis qu'on ait une salle en plus. Farha Mliah Mliah et Misha Bifrah. Ternin Abdennour Dana Ostchoural Al Khiris. خاطر ماشي الشحره كان لامبورت كي ولا كان غريغاس يكثر خيرو انك الحاج يربح يروح يسفرح الشعب الشكر على انا كنت قشيشي نقيا سي لا بروميير فوا يزرع كاكي ينقال حاجه اللي قشيشيني قلان يعني فكنت داني وزمرنت شرفنت كملت سي عبد النور انت ديجا الا شوا شرفت كيكمل انت فهم يعني فريم حاجه تفرح سي عبد النور يعطيك الصحه في هيك خدمه كاكي أرباثني مزيانن الحباب الصادق بجاوي ذي ظن يظن وروشي أول الشيخ عمور سوم كانيس أرغرصن يمكن أنا تري تري زوغوز تري زونوري دو ترافي افيك ان غران مونومون كوم عمور عبد النور باسكو يمكن نخدم لا شانسون كابيل اوسي ان الشيخ صادق بجاوي فوالا دونك لا سي سا نوز ايد بوكو ا افونسي لا كارير ان الاوركستر فيمينا ان Il est barré dans le souffle, il est barré dans le souffle, il est barré dans le souffle, il est barré dans le souffle.